السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ تساں ݙیہدے پئے سو یوٹیوب چینل ماجد ولاگز۔ باقی اڄ ویندے پئے چوچے گھنݨ۔ باقی سارے ٹک ٹاکر نوں میرا سلام ہے۔ باقی اڄ ویندے پئے ہیں ݙوجھے چوچے گھنݨ ویندے پئے ہیں۔ پتہ نہیں کتنے دے ݙیندن، روپیے گھنݨ ویندے ہیں، باقی ݙیسن جتنے ݙیندن۔ السلام علیکم ویور، پہلے کمنٹ لائک کر گھنو، وت بعد وچ بھل ویسو، اڳے وت ولاگ ݙیکھے بس۔ ویور آ باقی ہݨ تھوڑا جیہا سفر بس طے کر گھدے، باقی تھوڑا جیہا رہندا ہے، باقی اڳے ونڄ کے ملدے پئے تہانوں۔ یار کݙے ویندے پئے، کنڈے ݙیکھو یار، کوئی ترتیب نہ ایݙوں آ اوئے۔ اے تے تینوں ہݨ کنڈے ݙسدے پئے۔ یار کنڈے لڳدے پئے۔ ٹبہ تے وت ٹبے تے کنڈے نہیں ہوݨے چاہیدے۔ بندہ تھک جلدی ویندا جی، اتھے نا، میں ݙوجھا ایہو سمجھ تے تھل ہے، تھل ریت تے پورا۔ ویورو بس سفر طے کر کے نیڑے آ ڳیا ہے۔ باقی فارم صاحب، ویڈیو ݙکھاوے سے۔ باقی صاحب او چڑھ ڳیا ہے، بھڄدے آئے ہیں۔ ہوئے ہوئے۔ چلو، اڳے ونڄ کے تہانوں مرغیاں ݙکھیندا کیویں دے ہن، کیویں دے نہیں۔ باقی اڳے ونڄ کے ملدے پئے ہیں۔ دوستو، اے بس نیڑے آ ڳیا ہے۔ بس ہݨ اتھے نیڑے آ ڳئے، ݙیکھ گھنو۔ او پر آ بیلی کھلوتا، ݙیکھو تسی۔ دوستو، اے فارم دے نیڑے پہنچ آیا۔ اے مرغیاں ݙیکھ گھنو۔ باقی اے نیڑے آ ڳئے ہیں، بس ہݨ گھندے پئے ہیں۔ ویور اے پہنچ آئے ہیں، باقی تساں ݙیہدے پئے سو۔ اے ماحول ہے۔ فارم تے تہانوں پتہ ہے گندا جیہا سمیل آندا ہے۔ تے باقی فارم وچ چس کونی ہوندا۔ کوئی مرغیاں گھنݨیاں ہن تاں وت گھنݨ آئے ہیں۔ ماشاءاللہ ٻہوں اچھے ککڑی ہن۔ تھکے ہوئے تھوڑے ٻہہ تھیوں، ساہ کڈھ گھنو۔ اے مرغیاں ݙیکھ گھنو، ݙیکھ گھنو۔ اے بیلی ݙیکھ پیسے کیویں گݨدا پیا، بیلی انہاں نوں کو سپورٹ کرن پئے۔ یار مرغیاں ݙیکھ گھنو تساں۔ ماشاءاللہ ٻہوں اچھے مرغیاں ہن نا۔ کتھوں منگویندے ہو؟ کتھوں منگویندے ہو اے مرغیاں؟ دوروں۔ صحیح۔ ککڑ نہ پائے ہو یار، ککڑ اڳے ٻہوں ہن۔ باقی کوئی مرغیاں نہ پائے۔ ویور اے ککڑ نپیندے پئے، تھوڑا جیہا سٹ ہتھ نوں لڳ ڳیا۔ باقی ککڑ نپیندے پئے ہیں۔ وت ویندے ہیں۔ دوستو، اے مرغے گھن گھدے نا؟ ہاں جی، ہاں جی۔ اے 5000 دے ککڑ گھن ویندے پئے ہیں، باقی چھوہر گھندے پئے نا۔ ہتھ ویندے پئے ہیں۔ ݙیکھ گھنو، ٻہوں اچھے ماشاءاللہ مرغی ہے، ݙیکھ گھنو۔ باقی ہݨ ویندے پئے ہیں تھوڑے تھوڑے ہݨ۔ ویور مرغے گھن کے ویندے پئے، جیڑھے جیڑھے شوق توں رکھے پئے میں ݙساسو۔ تے باقی سردیاں چ ٻہوں کم آندن انڈے انہاں دے نا، بندہ کھاندا ہے ݙے ݙے کر کے نا۔ باقی کمنٹ ݙساسو جیڑھے جیڑھے دوست رکھی پئے۔ باقی مرغی ماشاءاللہ صحیح شے، بندہ سردیاں نوں کھاوے۔ ویور اتھے ہک چوچا چھٹ ڳئے۔ اے تھائیں ٻیٹھے۔ اوئے لبھو ونڄ، کݙے ٻیٹھے؟ او کنڈے آئے بڑا کھلوتا ہے۔ ویور ڈھیر توں ڈھیر سپورٹ کرو۔ اللہ باقی ہن کے آکھوں، ڈھیر توں ڈھیر سپورٹ کرو، باقی اڳے ونڄ کے ملدے پئے تہانوں۔